ناظرين ايڪتا ڏهاڙي جي حوالي سان اسان سان رپورٽ شيئر ڪئي آهي عمرڪوٽ جي ڊسٽرڪٽ رپورٽر سيد عبدالرحمان شاهه. جيئي سنڌ جيئي سنڌ وارا جيئن عمرڪوٽ ۾ اڄ وفاقي وزير Murad Syed, governor Sindh Imran Ismail, opposition leader Sindh assembly Haleem Adil Sheikh, M N A ۽ ٻين ايم پي اي ڀرپور شرڪت ڪئي. عمرڪوٽ ۾ ايم اين اي لال مالهي جي قيادت ۾ سنڌ جي ثقافتي ريلي ڪڍي وئي. آيل سڀني مهمانن سنڌ ثقافت ڏڻ تي پنهنجي خيالن جو اظهار ڪيو. P T I district president Dost Muhammad Memon, senior نائب صدر doctor Ali Nawaz Shahani Baloch, general secretary Kanji Mal, ضلع سيڪريٽري پي ٽي آء ضلعي سيڪريٽري اشوڪ ڪمار ڀيل، ڪرمچند بيداڻي ڀيل ۽ ٻين جيالن ڪارڪنن سنڌ ثقافت ڏهاڙو ملهايو. رهي سدا سنڌوء جي ڇولي، ماروئڙن جي مٺڙي ٻولي. رهي سدا سنڌوء جي ڇولي، ماروئڙن جي مٺڙي ٻولي. گلي گلي ۽ گهر گهر گونجن سنڌ امڙ جا نعرا، نعرا، نعرا. جيئي سنڌ جيئي سنڌ وارا جيئن، سنڌي ٽوپي اجرڪ وارا جيئن. جيئي سنڌ جيئي سنڌ وارا جيئن، سنڌي ٽوپي اجرڪ وارا جيئن. گاهه ڦٽن ۽ پيرون پچن، مولا ڪري وري هيل وسن. گاهه ڦٽن ۽ پيرون پچن، مولا ڪري وري هيل وسن. ٿر ڪاٺي ۽ ڪارونجهر تي بادل ڪارا.